दोस्तों अस्सलाम वालेकुम। मास्टर माखा कासिम और यूट्यूब चैनल शुमारा खुश आमदीद मुकुम और मौजूद हस्तु मीटिम के द मिज़ान चौक के सैद रिजा आगा और इगना के अजीरान ममदा उतर फरोज़ आशुरा के मो मिलाव शुदबदी लेकिन वो रोज़ मुनासिब ख्याल ना कदम की मुबारक की भी दूम कि भाई द खैरियत इगना रसीदन दिगा इमरोज़ के मकदजना दबारे ईरान और चीज़ा कैसा कि अफगानियार की बुरमना ईरान के साथ बले जो मौजू कदजना मकबनिज़म कदज़ मुबाशर आगा साहब सलाम अलैकुम। वालेकुम सलाम आगा जान। आगा साहब खैरियत बखैर। आगा साहब अवल खुशमोरा के खुश आमदेद मुगम कि शुमो तो हालात जंग कैसा था खैर खैरियत वापस आमादिन चरकी ऊ टाइम की शुमो दऊँ जिबदिन और ईरान इसराइल जंग हम शुरू बुत और दोस्तारम तशवीश बुत कि आगा जान दई तर वक्त रफ्ता कि खुदा न खास्ता एगो मुशक कैसा ना आगा साहब रे कैसा तेज रखना आन कश की नसीब मुशुद दिगा शहादत बुत दिगा ना दिगा तशवीश मर ज़्यादा बुत बहरहाल खुश शुदुम की खबर शुदुम शुमो आमदेन दिगा बिसार खुश आमदेन आगा साहब शुमो वापस खैरियत आमादिन और आगा साहब इरबुगिन कि शुमो दऊ दौरान जंग के सामुन जिबुदिन शुमो चीज दिदिन वला आगा जान अवल शुक्रिया शुमर आदा मनी खुदार शुक्र कि शुमर दोबारा एक बारी द जान जोरी और खुशी मो दिदे दुआए शुमो दोस्ता बुदा दुआए जील दारूर दोस्ता बुदा कारतोन बुदा मारा मादरा दुआई शुबुदा कि मो बरे शुमो द ज़ियारती मामलजा द मुख्तलिफ ज़ियारता बरे दोस्ता सोशल मीडिया दोस्ता यूट्यूब चैनला मो गुफ्तियार आजत दर खुदा आजत शुबी द ज़ियारता बरे तमाम कदे बरे कौमा दोस्ता बार अली तरबुद दिगे कौन शुमो दिदन की बस इसराइल हमेश किबले अवल बलेश जुल्म सितम कदा उनार शहीद कदा मस्जिद अक्सा मगा दिगा दुरुस्त है ना चंदीन साला दउंजी चिदा शुदा जुल्म सितम शुदा कबर हो आगा साहब या शुमोदी दिन की बुना द बले फिलिस्तीनियाम जा जुल्म सितम कदा जावा मुल्क इस्लामी द वजूद दर दुरुई दुनिया जी बैन मिलल बगी अक़वाम मुत्तहिदा बगी तमाम खामोश हस्ता अरब ममालिक तमाम खामोश हस्ता अमी ईरान बुदा कि भाई फ़लस्तीन रेश जुल्म कदा उना बमबारी कदा इना आवाज़ बाल कदा सही है हमेश वक्त इना गुफ्ता मर्ग बर इसराइल मर्ग बर अमरीका दुरुस्त है ना जमा दी रोज़ न परी रोज़ एक वीडियो दीदम कि आगाई खामनेई साहब ये राहबर हस्ता ईरान नाम का कि भाई मो परे मर्दुम अमरीका न गुफ्ते खाली मुसदर चंद आजमाइश बिल्कुल गुफ्ते लेकिन ये जुमला इना तरह सारा साबिका मनेशी न बुदा उना अमीर गुफ्ते कि मर्ग बर अमरीका मर्ग बसलार रोज नमाज जुमा बाद खाली यदि वजह चर मने इंसान दूर दुनिया है गबी हकीकत रमो जी लेकिन शिकार शुदा शुमोदी दिन कि वक्त जंग बुद मा अमू शावा दमू से तारीख शाव बगी महीने 5 बगी या मिसाल महीने 4 बगी मा दमू 20 रोज पेश द खुद तेहरान द इस्फहान कुम मशहद आ जाए मौजूद बुदम द सानिया ज़ियारत रफ्ता बुदी चक्कर रफ्ता बुदी दिले ना लेकिन शुमा गुफ्तन की बिरादरा अफगानी रे तंग मोना अफगानियार बुरना लेकिन गवर्नमेंट ईरान इनाली मुमित सूबाई हुकूमत के साथ पुलिस इंटेलिजेंस इदारे फाये लेकिन इतलात ईरान बुगी पुलिस बुगी सिपाही शिबगी हर चीज़ शिबगी कानून ईरान बड़े मर्दुमी पाकिस्तानी बाशत जापानी बाशत हिंदुस्तानी बाशत अफगानी बाशत बिस्यार द सख्त मने गोमरुग ईरान हमी गोमरुग जैदान हम 100 दफ़ा ईरान रफ्तोम दिगे इस्फहान शेराज द मुख्तलिफ जाया मोदी दे सही बिस्यार ज़्यादा तलाशी मुना ताहत इसग्रम द मने कोच बाल मुना कि भाई सिचा बिले सिचा था सिचार तोग मुना लेकिन वक्त जंगी ईरान व इसराइल मुशा लेकिन इन जिस तरफी गवर्नमेंट ईरान मगा भाई मने जी अफगानी मुलविस करा किस्मो दिदें द एक रोज मने 2 रोज पेश कि तकरीबन लाखा इंसान एक रोज बाहर निकले हुक्मो भाई इंसानियत एक सोशल वर्कर से समाजी कारकुन इस्तेखमो हमो तरक्यू मगा मो मिसाल भाई सदर अमरीका र मुजम्मच मुने आगाई खामनेई मगा ना मो हम गवर्नमेंट ईरान की चेम बले सीट शिश्ता के मी काराई बिगिरी और बिलखुसूस मगा हर मैदान की दार जाए जुल्म सितम मुशा इंसान बायत गब्बुग मो ता अजाशुरा पेश मो हर रोज लाइफ दा दफा हिमायत ईरान अमरीका मुर्दाबाद मुकदम मिसाइल मुर्दाबाद मुकदम लेकिन वजह से कि रोज
मोम यार मैदानी करबला बाद उचे मोम गुफ्ती तेहरान بود ठीक है या ना मो दौन मौजूद बदी लेकिन अजिन मोम की इमरोज मिसाल शोजदौ माय मुहर्रम است दुरुस्त है या ना माय मुहर्रम मास तक कोई यजीद वक्त कुफा वाला लोग बरेजत इमाम से इस्लाम जुल्म सितम कदा कि और बन कदा गैस बन कदा बिजली बन कदा आलम इस्लाम रा गैस बुदा हसा बुटेम गैस बुटेम जमान चोक बदा लेकिन आली दौर जदीद शुदा हस्ता उनको तो माशाल्लाह करबला रफ्ते 2024 लेकिन आगा जान चिया ख्याली दई माई मुहर्रम इना 5 लाख अफगानी लेके दई रोजा बार मिसना خب این ماه محرم شما داد از اسلام میزنین که منی 50 ملک اسلامی است بس این ظلم ستم که او زنی که ما خونم گم پروی سوشل میڈیا ما دیدم زنای د حساب دا زن اولاددار بوده کسای زن مرده کسای بچه مرده برده باردر افغانستان هرات بوده مثال هر جای بوده خب مثلا آو نیست دشویه نیست गर्मी शदीद است پیر جوان کم سے کم شما مملکت اسلامی است تا چلشتم صبر مقدی باید چلشتم صبر درسته یا نه بس فرق اسلام و مثلا زی کوفه و شمر و از چیزا چی فرق داره یزید کیسه خب مو مزمت منی گورنمنت ایران دیگه به قول آقای خامنه‌ای که او میگه که مو خالد صدر امریکا را مو میگه هر کس دمی ماه محرم یک افغانی مثلا زن مرد بزرگ دیگه اونار بار میزنه لیکن پاسپورت یک ملک که اونا پارمونون در فیسبوک آماده بود دیگه خب ما خو میگم یار کسایی خبر نیست سفارت شما در مشهد در تهران چی افغانستانی باشه چی پاکستانی باشه هر پاکستانی اگر پاسپورت شتن کنه یا چیز ظلم کنه باید در مشهد سفارت پاکستان است در افغانستان است در تهران سفارت پاکستان ده اصفهان است شیراز است درسته یا نه خب با خلاف زوی اداره ایران پلیس باشه پیشمران چه خلاف شکایت میتونی شما را گپ شم پلیس گوش نمونه سفارت از ما برش چی نماینده ما در اسلام آباد امیتر کی ایران است در کوچه شهر امیتر کزینا است صحیح اگر همونجا قدگو که ظلم ستم مونه شما اینجا کنسولت ایران است سفارت ایران است وارثین خوب بگیم کیس ظاهر کنه منی ای کوډ بلوچستان نه پارٹی جوړ کنه کنسولګری ایران به خای به ادم از مو د منی تهران است مشهد است پولیس ظلم ستم کړه امیتر ما د نوټیس افغانی ام یار درسته یا نه دیگه باز یو سوال آقا جان آقا صاحب چی سلمونیم د فشی د عاشورا خو کاروان نرفت نه ما کی د اربعین چی سلمونین شما ما تازه که ایران ما د ممی گبر گفتم که بای شما د عاشورا نرین خب جنگ شده بود مود تهران موجود نه چکسی پیدا شد اگر چکسی قوم تا تهران یک نیم ساعت راه مثلا بای 2 لک تومان کرایه شو بدی نام 1 میلیون خب اگر بس 150 لک تومان کرایه شو بود خب اینا مگه بای بدین 10 لک تومان اول خو اینا مسافر لوج مونه اینا داد اسلام مثل کلمه میخانه پنجتنی دوازده امامیه د شکلی چکسی شي بگی دارسن شي بگی کوچ شي بگی خدا شاید مسافر لوج مونه کی کالا اسمور مینگرنا یعنی بای مو اینال مثال نه مو پاکستانی است پہچان از مو لاهور پیرنتنبان ایوی پیرنتنبان لیکن پیرنتنبان از مو افغانی زمین آسمان فرق مونه افغانی شکل خو معلومه از گشتی خو معلومه از زبان خو معلومه علمان فارسی گپ مگم قد فارسی افغانستان نمیلگا هیچ نموشه من فارسی گپ مگم قد فارسی مشهد و تهران و اصفهان میش نمونه من ایران 20 شهر 20 زبان ایرانیه اصفهانی شیرازیه مشهدیه نوشابوریه زیدانیه چی گیا لیکن ما اوچه من گفتم مردم باید عاشورا نره می دیگه عاشورا خیریت پیش شد مای مبارک امسی محرم است دیگه لیکن ما میگم د چلوم هم نره اینال شما دیدیم که در روی سوشل میڈیا گورنمنت ایران را مردم مذمت کرد 3 روز پیش یعنی امروز مثال 12 تاریخ د 9 تاریخ من سوشل میڈیا بسیار زیاد گردش میکرد یک جرنیل ایرانی مگان مو برای مردم افغانستانی که یک مملکت اسلامی است مو مرزی مثال افغانستان را ظاهرین چرا رامی دی که توی ایران با اینا در کربلا و نجف بوره اگر رامیدن خود چرا بور منندرو گبه میه نه یه از این وجه آقا که اینا بسیار منی سوشل میڈیا مردم نوٹیس گرفت عوام زمان جنگ اسکرد مسائل نه جنگ امی میڈیا استو است میڈیا از موست یعنی میڈیا یعنی موستی که گب مگی
یعنی مردم گوش مونه بالکل آقا 3000 4000 نفر افغانستانی اشتداری نداره لیکن به حیثیت یک پاکستان اسلامی ملک است به حیثیت یک همسایه است مو میگه اگر افغانستان من بود د پاکستان هم مو میگه اگر مابین ایران من بود بس مو وقتی که امریکا اسرائیل ظلم مکرد مشکا میزد مو بارها امریکا رو مرد آباد کردی اسرائیل مرد آباد کردی خب از این وجه این جرنیل ایرانی گفت که بایی افغانستانی باشد یا پاکستانی باشد مرد برای پاکستان و افغانستان واز است لیکن اینا کم دوباره این کار مردم شیرین مونه که جرنیل ایران کده که تو در جنوم تو کربلا در نجف کاتنین رفته میتونی برای زیارت این خو آقا کاروان والا چیز نه از خاطر کمائی خود او خود خاطر کمائی است خود کوچ والا سالار ठीक है यार مردم کو برای زیارت مور مردم در کسی پیسه نیه که گاده مینال تو کوچه شهر موری خود تو 4 लाख रुपया खर्चा بنی ما مورم 2 लाख रुपया खर्चा بنی مثال گبه خو 1 लाख रुपया खाली कोच वाला میگیره 1,20,000 ठीक है ना कतویزی ایران کتویزی اصل گبی است که از طرف ایران از طرف کربلا نوتیفیکیشنی زیارت جاری نشده و جرنیل مو کوچرایی که ظلم ستم پلیس ایران کدا بلی افغانی مردم و زو جمع کالی برای مردم افغانستان و مردم افغانستان کی کارت افغانی داره فینگر پرینت از تمام شناخت از گیری کامپیوتر ایران موجود است تو کا دنده و بیاوی و ظلم ستمی و از موشی کشکو دی پای خلش بلو بسیار ظلم ستم کده بسیار ظلم کده اینا غجان میخواه که امو کوچرایی خورا پس کنه دایی بابت کو اول تو نوتیفیکیشن وزیر داخله پاکستان بخوای وزیر داخله افغانستان بخوای که نه بای مدنزی تاریخ این نوتیفیکیشن طرف گورنمنت ایران جاری شده که زائرین باید اگر زائرین باید بس دیگه کوچای زنا اگر مو خود مؤمن دفعه که نمو 20 پیش از ایران ماده وزیر ایران دیگه موجوده مور ایران که بلی پاسپورت موجوده مسیر لایف کم نشانه صحیح ठीक है ना اینا مردم شی بای مسافرین تنگ منه اینا مردمی نجف است مردمی کاظمین است مردمی بای زائرین پایا تکشیر مش خودون ایرانی هم دیده تکشیر شانایش لغت نه پایش لغت نه پایش مش منی بوتل من نفت وقتی و مردم ناجور شده و اور مخ ठीक है زواری را از مردمی نجف و کربلا و کاظمین باید هم مو مردم یاد بگیریم هم ایرانی مردم یاد بگیریم لیکن اینا د شکل کود د شکل تاکسی مردم لوج مونه من ایران از گذشته 4 سال است سیستمی کارت جوړ کړل یا آدم مسافر کارت نداره کی بای تو کارت من کمپیوټر بندختو پیسې نه نستو کارت شونه پیسې گوشت کارت شونه سوزی کارت شونه لیکن اینا د بابا دی پیسه از مردم پیسه یک بر 20 میگیره مردم بالکل میگیره خب تو مردم افغانستان 40 سال بلش جنگ شده 22 سال د کویچه شهر مو حالات جنگ بلی مو شهید داده مونه میگه ایران شهید نداده ایران اگر شهید داده 8 سال قد عراق شهید داده جنگ کده منه خو گورنمنت عوام افغانی زیاد شهید داده مو طرفداری افغانی نمونه لیکن امروز اگر اسرائیل کم بیش جنگ شده مردم ایران اینال تازه اگر فرض تو استرالیا مورا لندن مورا ژاپن مورا یا افغانستان ما یا پاکستان ما مو خوش آمدید مو د خانه خو جای میدی مردم ایران اگر خدا نخواسته که امریکا و اسرائیل بیش دنیا ستم کنه گورنمنت مو کسبایی حکومت سرفراز بچی هم بوده که بای موساد میدی اسلام آباد آصف زرداری هم بوده شهباز شریف هم که پاکستان د خدمتی آرمی چیف جنرال منیر صاحب سپاسالار رفاق فوجی پاکستان بوده هم گفته مو پد شماست صحیح بسیار مهربانی آقا صاحب بسیار خوب گواز دین شما اور یقینا که سنا حمایت افغانیار شما کدین بسیار خوش شد انسانیت را کدین شما خلاف ظلم شما گپ بالمنین همیشه آواز بالنین بسیار مهربانی دوستا یقینا ویدیو خوش شما مایا دیگر امیتر حمایت کده بورین مورا بسیار مهربانی جور باشین خدا حافظ شما